waayeelka waxgaradka cuqaasha salaadinta magaalada Ceergaabo ayaa maanta shir jiray oo ay ku qabteen beerta Nuur ee magaalada Ceergaabo si weyn u soo dhaweeyay wasiir ku xigeenka wasaaradda howlaha guudulka iyo guriyeynta ee madaxweynaha Soomaaliland dhawaan u magacaabay Maxamuud Warsame Jaamac. Salaadinta cuqaasha iyo waxgaradka degmada Ceergaabo arrimahaasi ka hadlay waxa dalooda ka mid ahaa labaadka maanta waxaanu joognaa munaasabad qaali ah taas oo aynu ku muujinayno taageerada wasiir ku xigeenka gobolka Sanaa ku dhashay ee laynoo magacaabay iyo mahadcelin aynu ka mahadcelinayno madaxweynaha oo inoo magacaabay xilka khayr haddii Alla keeno waa lagu shukriyaa waana laga mahadceliyaa waxaana Ilaahay laga dalbadaa in Ilaahay noo siyaadiyo marka halka maanta waxaynu uga mahadcelinaynaa madaxweynaha Jamhuuriyadda Qaranka Soomaaliland oo inoo magacaabay inaan da'yara oo furfurcoon oo maanta booska loo magacaabay ay la mid tahay inuu wasiir yahay iyadoo aynu rajaynayno insha Allah in wasiir buur ah laynooga dhigi doono waxaanu leenahay mudan madaxweyne waa kaaga mahadcelinaynaa xilka aad noo magacowday ee Maxamuud Warsame Jaamac haddii aanu nahay waayeelka gobolka dhammaan waxaa halka maanta ku dhan deegaankii gobolka Sanaag oo isku duuban waxa isu kaaya keenay kalsoonida aanu ku qabno inanka Maxamuud Warsame Jaamac ee aad u magacowday wasiir ku-xigeenka aad iyo aad baanu kaaga mahadcelinaynaa mar labaadka waxaan u habalyeynaynaa wasiirkeena laynoo magacaabay ee gobolka Sanaag ka soo jeeda Maxamuud Warsame Jaamac runtii ah nin qaali ah waanu soo dhoweynaynaa waxaanu kaloo u mahadnaqaynaa madaxweynaha qaranka mudane Muuse Biixi Cabdi oo haddii Ilaahay qarnoo magacaabay wasiirka gobolka Sanaag ay jecel yihiin annagoo gobolkii Sanaag maanta midaysan waxaan u mahadnaqaynaa madaxweynaha wasiirkana waa soo dhoweynaynaa waana la shaqaynaynaa marka labaad halka waxaan ku hambalyeynaynaa wasiir ku-xigeenka howlaha guud baanu aad iyo aad hambalyo halka uga direynaa wasiirka wanaagsan ee loo magacaabo wasiir ku-xigeenka loo magacaabay gobolka Sanaag waa nin dhalinyaro ah waa nin firfircoon waa nin Sanaag isku kaxayn kara wax badanna wax qabad badanna gobolka Sanaag hore uga soo qabtay waxa weeye nin dharaareed waa la isla arag baa la yidhi waxaanu ku gabagabeyna halka kusoo ururaynaa waa nin Sanaag madaxweyne waa bilow ee soo wad baanu kuleenahay haddaad bilowday wadooyinkii wanaagsanaa halka aan ka sii wad maanta waxaynu isugu nimay xafladda aynu ku taageerayno magacaabista wasiir ku-xigeenka howlaha guud Maxamuud Warsame Jaamac waxaynu uga mahadcelinaynaa madaxweynaha Jamhuuriyadda Soomaaliland magacaabista uu magacaabay ninka dhalinyarada ah ee howlkarka ah ee reer Sanaag qiimo weyn u leh oo nin la garanayo caan ah oo maanta nin aan maanta loo sharaxayn reer Soomaaliland maaha Maxamuud ma loo sharaxayo maaha waa nin iska sharaxan waa nin muuqda waxaan leenahay madaxweynaha waad ku mahadsan tahay laakiinse waxaan la rabnay Maxamuud inuu haafka dhaafo oo u buuxsamaan la rabnay laakiinse waxa weeye dacandhana waa xubeena mar haddaad wasiir ku-xigeenkiisa magacowday waad ku mahadsan tahay laakiinse maanta waxaan eegayay inuu maanta buuxinayo wasiir dhammaystiran laakiinse tanna waa kaaga mahadcelinaynaa madaxweyne boqolkiiba boqol xafladan weyn ee reer Ceergaabo dhan yihiin gobolka Sanaag u dhan yihiin aynu isugu nimi hambalyeynta wasiir ku-xigeenka Maxamuud Warsame Jaamac madaxweynaha ku hambalyeynaynaa magacaabista uu Maxamuud magacaabay waa shaqadii hore u hayay runtii aad nin u firfircoon weeyaan shaqada ka adag mar labaad iyo mar saddexaad ku hambalyeynaynaa waxaana si hore loo sheegay ka codsan madaxweynaha inuu buuxiyo wasiirnimada waayo ninkaasi awood leh kartida gobolkan wax badan taray mar labaad iyo mar saddexaad hambalyeynaynaa aanu madaxweynaha Jamhuuriyadda Soomaaliland mudane Muuse waxaanu ku hambalyeynaynaa soo magacaabida uu soo magacaabay Maxamuud Warsame uu soo magacaabay wasiir ku-xigeenka aad iyo aad baanu ugu hambalyeynaynaa halkan waxaanu nahay gobol Sanaag weli ma jiro cid ay sidaas oo kale isugu raacday gobolka oo dhammi sidaas oo kale isugu raacay madaxweyne horena qayladayada waa u maqlaysay oo waanu kuu sheegnay oo waa kaala hadalay madaxweyne ciidankaa da'da yar iyadoo oo aanu ku raacnay waxqabadkiisa iyo firfircoonaantiisa guud ahaan gobolka ayaanu horena kugu soo gudbinay warkiisa aad iyo aad baan kugu hambalyeynaynaa mudane madaxweyne haddii aad naga aqbashay inaad magacowdo Maxamuud Warsame imi kale waxaan intaa ku daraynaa aanu leenahay madaxweyne dee waxay ahayd inaad u magacowdo waa sugeyn waxaan mar labaad u hambalyeynayaa
وسيركا ومحمود ورسابة شامع وصيدا رقي هورا شاقي نين رير سلاقة وقال ما حلكا ايا متكسر ريابا وسيركو حيقانكا حولها قود محمود ورسابة وسود وينينا ما شاء الله رير سلاقة دايو دياليهين دايو داي دقاميديهين داي دالين يرايهين وحال نكسود وينينا وسيركا قام عفوران وودو عينا إنا وسير صودو ووانو كلانا هاي بعد وحنو ملاح مهد إلينا إنا مدحوينها إنو كسو جوابي عطسية دي قوبتا كرد عاي قيب كميدا وو صومك عابي وسير كي وقوه ريي محمود ورسما جامع إن كستو آيا هايد عطسية يقو إنو محمود ورسما جامع نوغر ديگو وسير بوحا هدنا هدوبا وسير مرهدو صومك عابي aad baan uga mahadcelinayna madaxweynaha uuna aqbalay codsigii gobolka halkaa uu uga gudbiyay uqaasha iyo guurtida reer Sanaag ay u qabteen wasiir ku xigeenka maxamuud warsame jaama waxaan leenahay madaxweyne waa siibtay nin dhalinyaraba noo magacowday inkastaa uu jeclay wasiir buuxa inuu noqdo insha allah waa dalacsiin doonto aad iyo aad baan kugu hambalyeynaa madaxweyne gobolkeena aad u magacowday nin dhalinyara نواد فلسطين فريمي هي أثاثك كلام نقطة قبل كسناك إن شاء الله هم بليان خلنا نعمل مدحوين وحنو هم بليان يا هرت محمود ورسمة كام وشرك حجين ك لصوم مقعابي قبل كسناك خلنا نقول شقين ترى هذا أنا أقول شقين هيا كل في فرعون أنا لش على مدحوينه إنه لوجو وسير بو حكى بيجوا الله هنا دربت الله بعد إنه كبيجوا وسير بو محمود ورسمة كام هذا ياد بان وشلو وين هي مدحوين هذا ياد بان وقهم بليين هي مسبي حبدي تيرو تشوك بان كلها هي واد نوبل ودي لقول لدمي لقى جما ديكو حن ولا أنا هاي واد مهتم تهاي هدا نوب مقعودي واد مقعودي نحمو ورسمة شامع سجنا وكذا مهد نقينا مقعود واد مقعودي مرك كوباد وحن مهد نقيا مدحوين أشبرود السومالي لان مدن موسى بيح عبدي وحن لها هاي بقول كي بقول بعد ما حصلت هاي مدح ويني مدن مدح ويني وسير رهري بحواري يا هاي قبلك هاك البدع لوين وين لا افتمي يا وسير رب بحب قبلك وعلي يا هاي هاك عبشة دار كا كبشرتو لكن فصل كي ضمبي يا دور شد هذا كغيب جلي لها يا سامين تقبل سرا كلها بعد بلاوضي محمود باوه الرئيو إنا يرى أكتفاء محمود أنا أقول دردار من مايو وحن لها محمود هو هنبليو هنبليو ورثكونا هذا البدن الميالو وحنو ما هنغينا مدحوينها سومالا مدن موسى بيحي عبدي يعطيك يجي قبرهان وكتوابي إنك استوى أدموديد مقالات عرقابو يورث قبرك قبر الله نقضي وأنا كلا دقموين يجمد عير قابو يجمد حوين وشير بيو بحني لكن واحد مودع إن نورت انت قويني وعليس كا كوكو فرنو وحن لنا هاي مدى حويني ولي بوس ولي قوغش قوغش يدي ماها كوري قوغش يدي ودورينا وشير كو حقيقة وحن لنا هاي إلا هاي هكوف الضي حلقا وما لوين وحنو قبل كسناك دمان أينو يسوقني إلى إنه هم بليينه وسير كحجينك محمود ورسبة شامع ورنتي أه هالدور في قبل كسناك هالدور في قبل كسناك لو يجمعيو حسبي قبيلة لو يجمعيو يا والله هم بليين يا مدحوينا قرن كسمال لنا ومقعابينا ما أنت مركي وجوه رئيسي برضنا يا هم مدحوينا وقت ما صنتها موسى بيح عبدي حديد دور قوليد وسلام إنا آد إيا آد بانو كو سلام إنا وحن أمهد علينا إنا محمود ورسبة جامع إكستار ورجع لين ما أنت وسير وحن كوكوها بليين إنا كوكو ما أتقين مرهداد مقعاد أمك عوض بارو رالي كان هاي مصبي عبدي وسلام إنا وحنوهم بلين إنا سيقوه هالدور كي ما أنت رجي هالدور كاها بلابي
إنه حلو مرعاه وكمل جاي محمود الصمت يا مع أدنى وحملينا وأنا ودعيننا وحملينا يا الله قوة الصلحلك وحكونا وشويني وقبل كي سنك يا الله قاعد كل مية ماها ودنا ماها عدنا ماها ودقمتي السنة دقمتي السنة دقمتي أرجعه أدنى وحملينا إسا معك عبيد الله معك عبي وسيرك حجينك محمود السلام شامع وخصوصا أما ما قعد يسوي حوية عرض كالعرقاب الله يلاه هذا محمود السلام شامع عرض كالعرقاب ويف الصحي مركا مد الله بعد عرقاب وحل لي هي وسيرة نولانا هاي وسيرة دقمو أنا قولي وولي ما هينو هذا الجيران هو وزير هذا قلبيت مركا واحد وسوقينا وحكروا أنا هكا أكون إحنا حوينها هكا كلمة دي يربون راعين يا هو برجع هلا قاعد يتاعن مرداب وساق أنا سيدات كي يشوف والله قاعد سوقيا السلام حكومة ده هذا كوانت تنودر تي وكوانت كوانت تنودر تو كوانت تنودر ويدو ويكون مع سنتر مركورة يدا انت تنوريه قبل لبعض ورانا يا وحليه كوهر على قبل كأدي أدي أدي وكل كل اللي هو أما لو أنا كلام لا يهون تسرح إنه يقول لبيت كذي محمود ورسمة حكومة ده وين فريا أنا قو قبل كا هو ولي أبري يا قلبيت يا غوي يا كونفر أنت ما كودن وعليه حكومة يهون تنو داي محمود قد وسير كنا وهو همبليين همبليو مك يميسان لبعض وسمينا هنا بليه السنة جنا هلك هو يكون دايهين أو معاوي آدي آدان وهو همبليين لما دحونا تورت سمين لان حمود ورسمة وسير بحجين كا هولها قد وحولها إن هاي إلى هاي حلك كوف أول بنا هو كذا هاي إلى يوم كبرينا من حلك كوف وسير بحجين كا هولا محمود ورسمة شابع يو تاجر ديسة وحن لو قد عيننا إلى هينا حين كأوف غيوه وحن ألك نوغا هم بليينينا سنية سمية قلبك فران وسير كحيينك أولا هكودي قريينتا محمد ورسمة شامع وحن أولا أنه هم بليو أولا هكودي قريينتا محمود ورسمة شامع وحن أولا أنه هم بليو حلك الله قو مقعابد لو قو اغمداي الله كو فودايو هبل بلان ميا وحوي وا ما حدنا اينو قو ما حدنا كاينو مدح وين موسى بيح عبدي حلك وانا اكسن يو مقعابي محمد وسمي جامع هلكن وها كو دان ميدي يو مرايدي غوبلك سناق غوبلك سناق وحو دغما كو سومالي لانتيدا كاله بيد أهان iyo beela ahaan ba maanta halkan waxa ku dhann beelihi gobolka Sanaag oo gaaraya 10 beelo aan waxaanu hanbaliyo u direyna madaxweynaha jamhuuriyadda Soomaaliland waxaanu sidoo kale soo dhaweeyneyna isku shaandayntii madaxweynuhu sameey ku sameeyay golihiisa wasiirada waxaanu sidoo kale waxaanu si muuqle iyo miisaan leh u soo dhaweeyneyna وسير كحجينكا وسارد هولها جود إيو قريتا مدان محمود وصمت شامع إيو صدوك له أجاسمها وزارة معلنت هل كان سويت بي تاجر الله أمك شنو اسمه محمود وصمت شامع الله ما قعد وسير كحجينكا سارد هولها جود وان كل عشان لهي وان تاجر سن لهي حنو هم بلي أودرينا وسير كحجينكا وسارد هؤلاء جودي رود بريئين تا محمود ورسمة جامع وحنو لنا هاي هنبليو المدحونا تمرد سمالان النصم عابين كارل يرد هدا يرتا دل يرد الجبل كانا إسكنا وانو هنبليين هنا وانو قم هاد نغينا مدحونا تمرد سمالان مصبيح عبدوا إن كم هاد سيجاي وانو قم هاد نغينا محمود إن ورسمة جامع وانين جبل كسناج وجود سلطان هلك محمود حاش وجود سلطان هاي سمالان وحنو كاغم مهدنقينا مدحويني من كافر فرعوني دان يرداد نوس ومقعوضي محمودنا وحنو قد عينينا وساقي إيا أقاسي مهبا وحنو قد عينينا إن حلقو دا إلهي كو أسطره ونو مقعاضي حبين آنو آدي آدو تاقير سنة هاي محمود ورسمة شامع آدي آدو مهدسية هاي
مدحوينه مليانينا مدحوينها موسى بيح عبدي ايوه مقعابي استونو مقعابي إن كاير يفر فرعون أنا وكو كالسون وآمنسان وآنو دوني إني هالكن جو وسير كلكن كامل دوني مدحوين وحنو كان دونيني وسير بوحة وحن همبليالا يا وسيركا وسير كحيين كالصوم مقعابي وسيركا هولا هقود يقريين تم محمد وصمت شامع وحن أمها النقيا الله هو واحد كا مركح اكتنا مدحوينها سومالي لان وحوين محمد ورصمت شامع وقرطي وحن همبليين يا محمد ورصمت شامع والله مقعابي وسير كحيين كا هولا هقود يقريين تا همبليان لي هاي مرلباتكا وحن لي مدن المدحوين هذه هاد بعض أمها تصنت هاي ما دام هاد من دان يرى أو دق مدى عرقابا ما قبل كالسنة هادي هاد يوح حكومة دا يسوحي لي كراعات مقعوضي عبد الرحمن محمد حدق بلوشة تيفي عرق كفرحي إيل كاقا سحابت هذا يقرابة دهضا أولا سودق أبكى الدهب شيل سياد سفودو اللعقو قدرتو مركا أدلا سودق تو أبليكيشن كدهب شيل إيل لعقا ديريسو استعمال كورك خدمة الآن تأي تري فري وكو سهلية إن ستحت تشيري وغور رأي أي أدل عقد رئيسو آن وح خدمة أهلقا قادم دهب شيل هول فضي دي هاجة مالية ديد هذل او هذل او هذل او كو هذل بشي اوردن تدبا دولار او كلية كو درسو فرين كستو آدرتانا وكو بلاش هدبا سياد غشبتو أديغا كافية فضلان قراع حدق سديد إبر سديد أفرقيس أما حدق لبا إبر لبا أفرقيس استعمال شبكة دوغو بلارن جيغي سومالي لان